قلات دمک تختہ IED تراکے ویل بتا تراکے آسرا اش سیکیورٹی اہلکار کمی ٹپی بتگاں ڈپٹی کمشنر بلال شبیر ردا ناشناسی مردمان تراک ناکی ڈیوائس دگے کنارے نصب کتا ڈپٹی کمشنر قلات سیکیورٹی گاڑی گزگے نیاما ای تراک بتا بے ویزو سیکیورٹی اہلکارہ دمک انگر کنانا پٹپول گناہ کتا قلات دمک تختہ IED تراکے ویل بتا تراکے آسرا اش سیکیورٹی اہلکار کمی ٹپی بتگاں ڈپٹی کمشنر بلال شبیر ردا ناشناسی مردمان تراک ناکی ڈیوائس دگے کنارے نصب کتا ڈپٹی کمشنر قلات سیکیورٹی گاڑی گزگے نیاما ای تراک بتا بے ویزو سیکیورٹی اہلکارہ دمک انگر کنانا پٹپول گناہ کتا